ويرن جي وستي، ويرن جي وستي. بابا شهروز، تون منهنجو اڪيلو پٽ آهين ۽ منهنجي پڳ جو وارث به آهين. انهي ڪري ضروري آهي ته خاندان جي ريتن، رسمن ۽ رواجن جي توکي ڄاڻ هئڻ گهرجي ۽ انهن جو ڀرم به اڳيان هلي توکي رکڻو آهي. بابا سائين، يار توهان آهيو پراڻي جڳ جا ماڻهو، پر هر دور جي پنهنجي تقاضا هوندي آهي. هي جديد دور آهي ۽ ڪمپيوٽرائيز دور آهي. پنهنجي جدت ۽ ڪمپيوٽر پاڻ تائين محدود رک ۽ آئون تو سميت ڪنهن کي به پنهنجي خانداني روايتن کي ٽوڙڻ ۽ ان خلاف وڃڻ جي ڪنهن کي به اجازت ڪونه ڏيندس. جدت جي نالي ۾ ۽ ٻي ڳالهه جدت جي معنيٰ ۾ اخلاقي قدرن جو زوال آهي. اهو آئون هرگز قبول ڪونه ڪندس. بابا سائين، مون توهان جي پراڻين روايتن کان انڪار ته ناهي ڪيو نه. مان ته بس اهو چوڻ چاهيان ٿو ته توهان جي صدين واريون پراڻيون روايتون اڄوڪي دور جي تقاضائن کي گڏ کڻي هلڻ جي ڪوشش ڪندس. شهروز خان، مون توکي اڳ به اها ڳالهه سمجهائڻ جي ڪوشش ڪئي ته اسان جي عزت دولت ۾ نه، بابا پنهنجائپ ۾ آهي، پنهنجائپ ۾. پنهنجي ماڻهن سان جڙڻ ماڻهو ماڻهو جي طاقت هوندي آهي. انهي ڪري پنهنجي هارين نارين سان سٺو سلوڪ رکندو ڪر، انهن سان نڀائي هل. راڄ ڀاڳ هوندو آهي بابا، جنهن راڄ کان منهن موڙيو، ڄڻ ڀاڳ کان منهن موڙيائين. مون کي هارين نارين کان تنهنجون شڪايتون ملڻ شروع ٿي ويون آهن، پر اهو ياد رکجانء ته هاري ناري تو وانگر منهنجا ٻچا آهن. سرڪار جي بادشاهي جو خير هجي. ڏي خبر ڪمدار، اسپتال مان ٿي آئين؟ ها بابا سائين، ويو هوس پر. ڇوڪري اڃا هوش ۾ ناهي. مون توکي جيڪو ڪم سونپيو هو، ان ۾ ڪا اڳڀرائي ٿي؟ ها سرڪار، پڪ اٿم ته ڏوهي ڳوٺ جا آهن. پوري خاطري اٿم ته ماڻهو ڳوٺ جا آهن. پر نالو کڻڻ کان ڊڄان ٿو. ڪمدار، تون ڪوشش ڪري رڳو ماڻهو هٿ ڪر. ڀلي ڪيڏو به چڱو مڙس ڇو نه هجي، آئون ان جو منهن ڪارو ڪري سڄي ڳوٺ ۾ گهمائيندوسانس. سرڪار، مالڪ آهيو توهان. تون سمجهڻ جي ڪوشش ڪر زر علي. مان ڀلي يونيورسٽي مان پڙهيل هجان پر بنيادي طور تي مان ڳوٺ جي رهواسڻ آهيان ۽ پنهنجي رت جي رشتن سان بغاوت ڪرڻ منهنجي وس ۾ ناهي. چاٽوڪي چاٽوڪي مان توکي ائين ڪٿي ٿو چوان ته پنهنجي رشتن جي خلاف جنگ ڪر. مان تو پنهنجي حق لاء نه اٿي سگهي ٿي نه؟ ها، مون امي کي صاف صاف چئي ڇڏيو آهي ته مان شهروز سان شادي نه ڪندس. هن ڏک ۾ مون کي سمجهڻ وارو ڪير به نه آهي. شيرو سان اڪيلائي ۾ ويهي تنهنجون ڳالهيون ڪندي آهيان. شيرو ته خوش آهي نه؟ خوش آهي ۽ توکي ڏاڍو ياد ڪندو آهي. تون ياد نه ڪندي آهين نه، ان ڪري شيرو ويچارو مون کي ياد ڪندو آهي. آئون ياد توکي تڏهن ڪري سگهان ٿي، جڏهن تون ڪنهن پل وسري ويو هجين. تون منهنجي ساهه پساهه ۾ شامل آهين. چانڊوڪي، گهر ۾ پنهنجي تعلقات جي حوالي سان ته ڪنهن کي خبر نه پئي آهي نه؟ ڇو؟ تون ڊڄين ٿو؟ چانڊوڪي مان هن ۾ آهيان توکي ڪو نقصان نه پهچائي. باقي زر علي ڪڏهن پنهنجي پرواهه نه ڪئي آ. زينت ۽ مومل کي اسان جي محبت جي خبر آهي ۽ هو توکي منهنجو شيرو چونديون آهن. چري ڪٿي مان تنهنجو ٽپ ڏيندڙ ٻلو ته ناهيان. چانڊوڪي ڌيء. ڪنهن سان به فون تي ڳالهائين. مهمان آيا آهن، انهن سان ڪونه ملندينء ڇا؟ ڪير آيو آهي امي؟ خان بهادر ۽ سندس زال آئي آهي. زينت جي فڪر ۾ ته اسان کي ياد ئي نه رهيو ته هنن کي رشتي لاء اچڻو آهي. امي منهنجي دل گهٻرائي رهي آهي. الائي ڇا ٿيندو. توهان مون کي بابا سان چڱي طرح ڳالهائڻ به نه ڏنو. تون الڪو نه ڪر ڌيء. زور جي ميندي ڪونه لڳندي آهي. ڪمدار ڌڻي بخش، مون کي جلدي انهن ماڻهن جا نالا ٻڌاء، جن تي زينت جي اغوا جو توکي شڪ آهي. معاف ڪجو ننڍا رئيس، في الحال مان ڪنهن تي آڱر نٿو کڻي سگهان. ته پوء بابا جي سامهون تون ائين ڇو پيو چوين؟ ڄڻ مون انهن کي ڏٺو آهي. معاف ڪجو ننڍا رئيس، وڏي رئيس توهان کي اڃا ايتري اجازت ڪونه ڏني آهي ته توهان مون کان انهن معاملن ۾ پڇا ڪيو ۽ رازداري جي معاملن ۾ ته بلڪل به نه، ڇو ته مان توهان جي اڳيان رازداريء وارا معاملا بيان نه ٿو ڪري سگهان. ڌڻي بخش! اهو جيڪو تنهنجي ڪنڌ ۾ ور آ نه، اهو ته مان مريڻيندس ۽ چڱي طرح مريڻيندس. ڏسان مان، ڏسان مان ته تون بابا جي ڪلهن تي ڪيترو ٿو ڪڏين. ننڍا رئيس، الله مالڪ آهي. منهنجو به اهو مالڪ آهي ۽ منهنجو به سهڻو رب ڀرم رکندو. ڏس ڪمدار ڌڻي بخش، جيڪڏهن تون چاهين ته اسان ٻئي پاڻ ۾ نبري سگهون ٿا. مان تنهنجو وات مٺو ڪري سگهان ٿو. ننڍا رئيس، مان شگر جو مريض آهيان، سو ڊاڪٽرن مون کي مٺي کائڻ کان جهليو آهي. شگر جو جيڪڏهن مريض آهين نه ته اهو ضرور سوچجانء ته شگر جو ڦٽ تمام ڏکيو ٿيندو اٿئي ۽ اهو ڦٽ ڪڏهن ڪڏهن ناسور به بڻجي ويندو آهي. پوء ٻانهن يا ٽنگ ڪٽڻي به پوندي آهي ۽ موت به ٿي سگهي ٿي. ڪاڪا ڌڻي بخش. جيڪي به ٿيو ننڍا رئيس، مان پنهنجي نصيب کان ڀانئيس. ڪنهن کي به ميار ڪونه ڏيندس. ڀلو ڀلو ڌڻي بخش، مان به ڏسان ٿو ته تنهنجو نصيب تنهنجو ڪيترو ساٿ ٿو ڏئي. مون کي اجازت ڏيو. رئيس وڏي خان بهادر جا ڪجهه ڪم سونپيل آهن مون کي، اهي ڪري اچان. همراهه فيرنگ ڪندو پئي آيو هوائي اهو ڪير هو؟ آء چوان ڪير؟ مون کي ته لڳي پيو صالح هو. هن جي ڀاء جي زبان الائي ڪنهن وڍي آ، انهي جي ڪري آپي مان نڪري ويو آ هيء. الا ڇڏ هاڻي الا صاحب. اهو دٻا ڪرڻ آيو آ اسان جي ڳوٺ تي. خان بهادر خان، لک قرب توهان منهنجي اڱڻ تي ڪهي آيا آهيو. توهان جون وڏيون مهربانيون. هي گهر توهان جو پنهنجو گهر آهي. شاهه مراد خان، ان ۾ ڪو به شڪ ناهي ته اسان هڪ ئي رت آهيون. اسان جون ڀتيون ۽ اڱڻ ڀلي الڳ هجن، پر اسان جي من جون ڀتيون ته گڏيل آهن. ادا شاهه مراد، جهڙا توهان پاڻ آهيو، تهڙي وري ڌيء توهان جي چانڊوڪي آهي. ڏاڍي بهادر ۽ طاقتور آهي. رخسار، چانڊوڪي هاڻي شاهه مراد خان جي نه، منهنجي ڌيء آهي. شاهه مراد خان، آئون چاهيان ٿو ته چانڊوڪي ڌيء شهروز خان جي جلد کان جلد ڪنوار بڻجي اسان جي حويلي جي زينت وڌي. ادا شاهه مراد، توهان کي ته خبر ئي آهي ته اسان چانڊوڪي جي رشتي جي ڳالهه ڪرڻ آيا آهيون. خان بهادر سائين، اڄڪلهه جا ٻار ته ضد ٿا ڪن ته هو پنهنجي زندگي پنهنجي طريقي سان گذارين. خان بهادر سائين، مون کي چانڊوڪي کان هن جي مرضي پڇڻي پوندي. منهنجي چانڊوڪي سان ڳالهه ٿي چڪي آهي. هوء هن رشتي ۾ راضي ناهي. پر ڀاڄائي مهرالنساء، توهان ائين ڪيئن فيصلو صادر ڪري ڇڏيو؟ اهي خانداني مسئلا ۽ ڳالهيون ته وڏا طئي ڪندا آهن. توهان ڪيئن ٿا فيصلو ٻڌائي سگهو؟ مير صاحب، توهان هلو ماني جو بندوبست ڪرايو ته مان خان بهادر سان ڪچهري ٿو ڪري وٺان. نه شاهه مراد خان، نه. پهرين اسين وات مٺو ڪنداسين ۽ ان کان پوء اسين ماني کائينداسين. منهنجي گهر واري ته رشتو پڪو ڪرڻ جي لاء پاڻ سان گڏ رعب کڻي آئي آهي ۽ آئون نٿو چاهيان ته آئون تنهنجي اڱڻ تان خالي هٿين واپس وڃان. شاهه مراد خان، هتي سڀ ڳالهيون منهنجي توقع جي خلاف ٿيون آهن. آئون ڪڏهن سوچي به نٿي سگهيس ته تون ائين نياڻي جي پسند ۽ ناپسند جو بهانو بڻائي رشتي کان انڪار ڪندين. خان بهادر، ادا شاهه مراد ته ڌيء جي مرضي جي ڳالهه ڪئي آهي. ظاهري ڳالهه آ، ادا شاهه مراد جي ڌيء ٻاهر پڙهي آهي، هو پڙهيل لکيل آهي، هو پنهنجو فيصلو پاڻ ڪري سگهي ٿي. چانڊوڪي تمام جذباتي ۽ حساس آهي، تنهن ڪري ان جي رد عمل کان اسان ڊڄون ٿا. جيڪڏهن توهان اجازت ڏيو ته مان چانڊوڪيء سان ٻه لفظ ڳالهائي وٺان. شاهه مراد خان، تون ڇا ٿو چوين؟ رخسار، تنهنجي ڌيء کان سندس مرضي پڇي وٺ. مير رسا، توهان وڃو، ادي رخسار کي وٺي وڃو، وڃي چانڊوڪي سان ملايوس. جي سائين. شاهه مراد خان، هڪڙي ڳالهه چوانء، جي دل ۾ نه ڪرين. جيڪو نه مرد عورت جي مشوري جي پٺيان هلندو آهي نه، ان جي نه اڳياڙي چڱي نه وري پڇاڙي چڱي. مڙس ٿي راڄ سان هلڻ سک. خان بهادر خان، اگر جي اولاد ڏونگرن کي به هجي ها نه ته انهن جا به ڪلها جهڪيل ڏسين ها. ۽ مان ته نياڻي جو پيء آهيان. ۽ نازن سان پالي آهي. هيڏي وڏي گهر جي مالڪياڻي آهي. هن جي مرضي ته پڇندس نه. هيڏو وڏو فيصلو مان هن جي مرضي جي بغير ته نٿو ڪري سگهان. هن جي مرضي پڇڻ لازمي آهي. خان بهادر خان، اسان جي دين به ته اسان جي نياڻين کي رضامندي جو حق ڏنو آهي خان بهادر. تون پاڻ ئي انصاف ڪر. اکين ڏٺي ڪير پنهنجي نياڻي کي باهه ۾ اڇلائيندو آهي؟ ۽ توکي ته خبر آهي نه ته شيروز خان ڪيڏو ڊگهو ماڻهو آهي. منهنجي منهنجي چانڊوڪي ان سان ڪونه نڀائي سگهندي. مان ڄاڻان ٿي شهروز خان چانڊوڪيء جي شاديء جي حق ۾ مان به ناهيان. هن شاديء جي معاملي ۾ عقل کان توهان ڪم وٺو. جيئن ته خان بهادر کي به انهي ضد جي خبر نه پوي ۽ معاملو سڄو سڌو ٿي وڃي. عقلمنديء جو تقاضا پورو ڪندي ڪٿي منهنجي ڌيء جي زندگي برباد نه ٿي وڃي. اهو سڀ ڪجهه ٿيڻ کان پوء مان پاڻ کي ختم ڪري ڇڏيندس. توهان هيئن ڪيو، توهان ٻاهر وڃو، مان چانڊوڪي کي اڪيلائي ۾ سمجهائي وٺان. ٺيڪ آهي، مان وڃان ٿي، پر توکي منهنجي ڌيء چانڊوڪي جي پارت آهي. مان اهڙو حل ٿي ڪڍان، جنهن ۾ نانگ به مري ۽ لٺ به بچي. چانڊوڪي، روئڻ مان ڪجهه نه ملندو. ڏس، جيڪو مان توکي سمجهايان ٿي، تون انهي ڳالهه تي عمل ڪر ۽ منهنجي ڳالهه غور سان ٻڌ، جيئن توکي نجات ملي وڃي. بس، جيڪا مان توکي صلاح ڏيان نه، تون انهي صلاح تي عمل ڪر. اڙي هيڏي ڪالو، هون ته پاڻ کي وڏو ڪهاڙو خان ٿو سمجهين، پر منهنجي دل ٿي چوي توهان ٻنهي کي گولي هڻي ماري ڇڏيان. بابا سائين کي جيڪڏهن اها خبر پهچي وئي نه ته مان ڏوهي آهيان، اهو وساري ڇڏيندو ته ڪو مان ان جو پٽ آهيان. معافي سرڪار معافي. مان مڃان ٿو ته اسان کان غلطي ٿي آ، پر ڇوري اڃا وات ئي ناهي کوليو. توهان حڪم ڪيو ته هن ڇوري کي هميشه جي لاء ختم ڪري ڇڏيون. ڌوڙ اٿو منهن ۾، اڙي ڇا هي جا ڇڏيو چئو؟ جڏهن ڇوڪري توهان جي هٿ ۾ هئي، انهي مهل ڪجهه به نه ڪيو، هاڻي ٿا چئو، هاڻي ٿا معتبري ڏيکاريو. اڙي توهان کي اها خبر ناهي ته ان ڇوڪري جي مٿان بابا سائين اسپتال ۾ پهريدار بيهاريا آهن. سرڪار 2-3 روپيا ڊاڪٽر کي خرچ ڏيون به ته اهو ڪم ڪري. بس هاڻي بس. مان توهان ٻنهي جي آسري ۾ ڪو به رڪس کڻڻ جي لاء تيار ناهيان. سرڪار پوء اسان کي هتي گهرائڻ جو مقصد؟ صلاح ڪرڻي هئي. صلاح ڪرڻي هئي ته ان ڪمدار ڌڻي بخش جو مان وات ڪيئن بند ڪيان. هو اسان جي تاڙ ۾ آهي ۽ توهان ٻنهي جي ۽ ربو ۽ کاڌو جي پويان به سڀني کي اک ۾ ڪيو پيو آهي. ڪاڪي ڌڻي بخش تي پورن ڇهن ستن مهينن کان غربت سوار آ. سرڪار جڏهن کان خان بهادر عمرو ڪرايو اٿس، وڏو زينيڪوڪار بڻجي ويهي رهيو آ، سو مڙندو هو ڪنهن کان به ڪونه. اڻ سڌي طرح سان هو مون کي ٻولائي به چڪو آهي، پر مان بابا جي ڊپ جي ڪري پنهنجي دل جي مٿان پٿر رکي ڇڏيو آهي. پوء چئو ته ڪمدار کي اڄ رات تڪبير وجهي اچون، پوء ڪنڊا توهان ڪڍجو. نه ڪالو، خبردار! ڪمدار جي حوالي سان جيڪڏهن اوچ نيچ ٿي به وئي نه ته بابا سائين جي قهر جي ته توهان کي خبر به آهي. ٻوٽيون ٻوٽيون ڪري اسان سڀني کي ڳوٺ جي ڪتن کي کارائيندو. ٻڌو سرڪار، پاڻ کي متان مائي ڦاپل ڪم اچي. انهيء ڇوري زينت جي حوالي سان. ها ڪالو، ممڪن به آهي. ڪو هو اسان جي مدد به ڪري سگهي ٿي. پر زائفان ذات آهي، ان تي ايترو تڪڙو ڀروسو به نٿا ڪري سگهون. ان ڪنهن سان به اهڙي ٻاڦ ڪڍي نه ته پوء ته منهنجي لاء قيامت اچي ويندي. مون کي به الائي ڪهڙي نانگ کاڌو جو ان ڇوري کي اغوا ڪيم ۽ پنهنجي لاء مصيبت پيدا ڪيم. مائي بابو! منهنجي الله جي در تي دانهن آهي. جنهن به هن منهنجي نياڻي زينت سان ناحق ڪيو آهي، اهو ٻنهي جهانن ۾ ذليل ۽ خوار ٿيندو. آمين ادا. آخر منهنجي نياڻي ڪنهن جو ڇا بگاڙيو، جنهن کي ايڏي سزا ڏني وئي آهي. سانوڻ فقير، تو واري ڌيء کي نه آئون ته چوان ٿي انهي چانڊوڪي جو نڀاڳ کائي ويو اٿس. اهو ڪيئن مائي بابل؟ هاڻي سانوڻ فقير توکي خبر ناهي ته ان ڇوڪري سان هن جي ڊيگهه ڪيتري هئي. سڄي خبر اٿئي ۽ سياڻو ماڻهو آهين. توکي خبر آهي صحبت جو ڪيڏو اثر پوندو آهي. ڊاهيندي به اها صحبت آهي ته ٺاهيندي به صحبت آهي. هئي هئي توبه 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 اڙي صحبت جو اثر ڏاڍو بڇڙو ٿيندو اٿئي. مائي بابل ٻيلي خدا جو خوف ڪر تو چانڊوڪي ۾ ڪهڙا عيب ڏٺا آهن. جو هن جي صحبت تي نظر رکي ۽ هن کي ذليل خوار ٿي سمجهي. اي سانوڻ فقير اها چانڊوڪي ڇوري سڄو شهر ڀيلي آئي آهي. توکي مون کي ڪهڙي خبر ته آسمان جا وسندڙ ڪڪر ڪيترا دڳ ماپي آيو آهي. ها پل، جيڪڏهن ڪنهن ماڻهوء کي پنهنجو عيب ٻئي جي ماڻڪي ۾ ڏسڻ ۾ ايندو آهي نه، ان کان پوء ان ماڻهوء جي برباديء جي شروعات ٿيندي آهي. ڇڏ ادا، صفا ڪو سادو ماڻهو آهين. توکي زماني جي بدلجڻ جي. ٿلڻ جي ڪا خبر ئي نٿي پوي. ايڏو هاڻي سادو به نه ٿي. مان به ڪو اهڙو سادو ناهيان جو گرهه نڪ مان کائيندو هجان. مان سادو هوندي به سچ ڪوڙ کي سڃاڻي ويندو آهيان. ادا هاڻي ڇا توسان بحث ڪيان. تنهنجي مٿان شاهه مراد وارن جي محبت ڏاڍي سوار آهي. سڄو ذهن اوڏهين اٿئي. هاڻي انهن جي باري ۾ آئون توسان ڇا ڳالهايان؟ بس مون کي ايترو ٻڌاء. ها ڊاڪٽرن ڇا چيو آهي؟ زينت جي طبيعت ڪيئن آهي؟ الله ڪريم منهنجو مهربان ۽ ڪارساز آهي مائي. زينت ٿوري دير لاء صبح جو اک پٽي هئي. ڳالهائي به ڪانه سگهي. باقي ڊاڪٽر چون ٿا ته هن جي طبيعت خطري کان ٻاهر آهي. الله ڪندو ٺيڪ ٿيندي. چٻڙ خان تو گهڻي وقت کان پوء سائي پٽي آ. پوء پٽ به توکي ٽائيم تي ماني ڏيندو هوندو ۽ توسان رعايت به ڪندو آ نه. دادا هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان. هي جيڪي ٻه ٽي گرهه مانيء جا مان کائيندو آهيان نه، اهي صرف ۽ صرف جيئڻ جي خاطر کائيندو آهيان. نه ته توهان جي هٿن جي مانيء کان زهر ڀلو آ. زهر! چٻڙ خان، اها زهر واري به تنهنجي تمنا هڪڙي ڏينهن پوري ڪندس. دڙا جيڪو اهو تنهنجو سردار آ نه سردار، انهي کان ڇا پڄندو؟ ڀلائي؟ نه، ڀلائيء جو لفظ ته ان جي ڪتاب ۾ لکيل ڪونهي. هو نانگ جو ٻچو آ، نانگ جو ٻچو. شايد ان کي خبر ناهي ته مان چٻڙ آهيان، چٻڙ چراغ، چراغ، چاٻوئي هڪ. لالا مال خلاص. چٻڙ خان اهي تنهنجا ٺڪا گهڻي ٽيم کان ٻڌان پيو ٿو، ڪا ٻي ڳالهه هجي ته ڪر. جڏهن نه تنهنجي ڳچيء ۾ هنن زنجيرن جا وڪڙ وجهندس، پوء توکي خبر پوندي ته واقعي چٻڙ چراخ آ، چراخ آ. ڌوڙ اٿئي منهن ۾، چئو کنڀو ٻڌو پيو آهين. پوء به ويٺو ٿو ڊائلاگ هڻي. اڙي تون ڇا ٿو سمجهين؟ ڇا ٿو سمجهين ته مان هي زنجير پائي سردار جي قيد ۾ آهيان؟ نه، بلڪل نه. اصل ۾ ته توهان منهنجي چوڪيداري ڪرڻ جي قيد ۾ آهيو، قيد ۾! چٻڙ خان مان توکي هڪ ڀيرو وري چوان ٿو. جي تون سردار جي سامهون معافي وٺڻ لاء راضي ٿين ته. هي جيڪو چڀڙ آ نه چڀڙ، خدا جي ذات کان سواء نه جهڪيو آ ۽ نه وري جهڪندو، ڇو ته چڀڙ چراغ آ، چراغ، چاٻو ئي هڪ، لالا محل خلاص. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.